أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون وقال النبي صلى الله تعالى عليه وسلم الصوم باب العبادة جامع صغير وقال الله تبارك وتعالى في أسماء شان حبيبه الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم صلاة وسلاما عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا نور من نور الله معزز حاضرين وسامعين السلام عليكم ورحمة الله وبركاته أسرنش معلوم كي أسبت شو صايف أغن ماه رمضان ينول يس عظيم رتو مز آخرتا شو شان وول بابرکت وول پور حشمت پور برکت یت رتس تعریف کری خداین یت رتس تعریف کری جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سامین حاضرین ناظرین تہ برون کن کر میں تلاوت سورہ بقرہ من اک آیہ مبارک یس ماہ رمضانس متعلق نزل شگمز اخت ترشیت ام آیت یت مز اللہ رب الکائنات فرماون پنن بندن یا ایوہ الذین آمنو اے مومنو اے ایمان انن والو کتب علیکم الصیام تہ پٹ آئی تتھے پٹ ماہ رمضان چ روز فرض کرن کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون یت پٹ پرانن امتین بروٹمن امتین پٹ روز اس آمت فرض کرن لعلکم تتقون مدا مقصد غرض و غایت اللہ تعالیٰ فرماون تاکہ تی بنیو پرہیزگار چونکہ مفسرین کرام فرماون ات متعلق یت پٹ اس پٹ چ روز داری فرض آمت کرن تتھے پٹ اس بروٹمن امتین چونکہ احوال اس مختلف صورت اس مختلف تم اس ام ای روز دا روزن کی پے در پے اکس رتس مگر چونکہ اس سنت نبی اکرم صلی اللہ علیہ وسلم پالان توے موجب چھس کنٹینیو اکس ماہ رمضان کس رتس روز دا روزان اللہ تعالی فرماون ات قران کریم اس اندر اے مینو بندو تہ پٹ کر میں توے یم روز دری فر لکم تتقون تاکہ تی بنیو پرہیزگار تی بنیو متقی تی بنیو اصول پسند تی بنیو انسانیت پسند تی بنیو بندگی کرن ول یت پٹ زن بندگی شوب اکس بندس کرن خدا وندی کریم سز مینو عزیزو مینو ناظرین کرامو تہ ساری خبر کہ یت رتس لول برن وول چھ پان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چونکہ یہ روز دری کیا چھ یت متعلق کیا فرمو ارشاد خدائن تو خدائے سند رسول صلی اللہ علیہ وسلم حد انس رضی اللہ تعالیٰ نو روایت کرن فرماون یل یہ اس مکلان شعبان اس نیران رخصت اس سبدان فرمان اتے گئی کھڑا جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اتے فرموک تشریف ممبر پاکس پٹ اتے کرک بیان خطاب کرک پنن یارن پنن وفادارن مینو یارو تشو خبر یہ شعبان ہتن اس رخصت سبدن وول مگر ون چھ سریت عظمت وول برکت وول نور بورت ریت ین وول یت ریتس مز اللہ تعالیٰ تہ پہ روز فرض آمت کرن یت پہ اللہ رب القائنات تہ خاطر روز دری سوز اور یہ ماہ رمضان سو عظیم ریت یہ ریت سو پائی بوڑ ریت یت ریتس مز صرف برکت ہی برکت رحمت ہی رحمت مغفرت ہی مغفرت یت گوڈنکی دہ دہ آسان رحمتک
منز بگ دہم دہ دہ آسان مغفرتک اور آخری دہ دہ آسان ناری جہنم من آزاد گھنک امہ خود کیا بشارت دی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ توے بارہا عرض کرا بارہا فرماواں کہ اے مے مانن تو زانن والو تہو پتہ میون غم خار کمہ آئی اس وحویلا انتظار آسان کرن وحویلا استقبال آسان کرن ات ماہ رمضانس فرماواں مے وچھن حضور صلی اللہ علیہ وسلم زہون تہ بیس رتس مز تمہ آئی شبیداری کرا یم آئی اس ماہ شعبانس مز کرا عرض او کرنا اے عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا امہات المؤمنین کمہ آئی اس استقبال کران جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرض کران مت فرمایو اک سات امس نبی کریم صلی اللہ علیہ وسلم اے ٹاٹی حبیب صلی اللہ علیہ وسلم تھی کیا ات ماہ شعبانس مز مے چھ ام انداز وچھمت تھی زہ تہ روزدار روزان مے چھ ام انداز تھی وچھمت زہ تہ فاق کشی کران یم انداز تھی ماہ شعبانس مز ایسو دوپن اے عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا بس اوے موجوب آسان روزدار اوے موجوب آسان ماہ شعبانس مز زیادہ فاق کشی کران تاز ون سہ ریت ان وول اس عظمت وول اس برکت وول کت ماہ شعبانس منچ اخ رات اس اعمال انسان کران یہ اعمال ڈریک ذات پاک حضرت اللہ جل شان سندس بارگاہ مز گسان بہ یسان یل مین نامے اعمال بارگاہ مز واتن بہ گھس آن تمہ سات تہ روزدار بہ گھس آن تمہ سات تہ فاق کشی کران وول بہ گھس آن تمہ کات تہ مونس و غمخار بہ گھس آن تمہ سات تہ ہمدردی تھاون وول تاز مے پہ امتس مے پہ امتس سوری ذمہ داری اس مے ذمہ داری خدا ود کریمن تھمت امت تاز بہ یسان یل بہ یم دنیا نیر مے پتہ گھن یم مے فالوورس ان مین امتی ان تم گھن مینس نقش قدمس پہ پکن اور اتے گھن تتھے پاٹھ عمل کرن یت پاٹھ عمل اس کران جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم توے فرمو حضور صلی اللہ علیہ وسلم جامع صغیرس اندر حدیث مبارک فرموک الصوم باب العبادہ یعنی یہ ماہ رمضان یہ روز دری ہسا چھو عبادت کو درواز یعنی یس ہسا یہ عبادت کرن عبادت کرن وول امس ہسا چھ عبادت کے درواز گسان یل ات ماہ رمضان ست یل اس وچھان چھ سانی مسجد چھ آسان نورانی بنیم سانی مسجد چھ آسان جوش و خروش سان نماز ادا کرنا یہ کیاز یہ استقبال ات ماہ رمضان یہ شان ماہ رمضان یہ عظمت ام ماہ رمضان توے فرمو حد انس رضی اللہ تعالیٰ عنہ فرمو میں نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو نے انس رضی اللہ تعالیٰ عنہ چچے خبر یس کچا یت ماہ رمضان کچا شان یت من اللہ رب الکائناتن اکس امس بندس اکس بندس تمہ آئی عظمت عطا کرم یل افطار کران اللہ اکبر ون آسان امس دعا کرنے سہ دعا آسان یکدم کورمت قبول ذات پاکی حضرت اللہ جل شانہ سو یا یل انسان روزدار آسان فرمو نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرموک ملک تان چہد خطر دعا آئی مغفرت آسان کران اللہ اکبر اور فرمو نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرموک جنت ایمان سجاؤن شوال یل چندر نیران ات پہ لگاتار ماہ رمضان تن جنت سجاؤن سجاون ول آسان نورانی ملک تاز اس ماہ رمضان آسان اس ماہ رمضان لول برا اس ماہ رمضان قدر کرا اللہ تعالیٰ چس فرماون اے روزدری تھون والا اے فاق برداشت کرن والا ولا چنا اوسی بیئی کان غرضا الا کہ بہ گسا اللہ تعالیٰ اس قرب کرن حاصل بہ گسا اللہ تعالیٰ اس نزدیکی کرن حاصل بہ گسا معرفت کرن حاصل چ اوسی یہ مقصد ولا آز دمے بچے ام معوذ پانے الصوم لی وانا عز به چ اوسی میان خطر روزدار تھوان آز دی چ خدا مد کریم پنن دیدار انشاء اللہ عز و جل اللہ تعالیٰ اس کرو زار پار پاک پردگاری عالمین اس تہ کر پن نوران عطا اس تہ کر پن معرفت عطا اس تہ کر پن مثال عطا اس تہ کر پن مل عطا اور میانو عزیزو میانو بزرگو یتھے پاٹھ یہ ماہ رمضان سجاؤن برابر وہر وریس اور یہ تو یوت نی فرماو نبی اکرم صلی اللہ علیہ وسلم امی شان کر بیان پانے مین تاجدارن صلی اللہ علیہ وسلم فرماون اس یت من نفل پاران تمس فرض ثواب میلان اور اس ون فرض ادا کر اخ فرض کر ادا تمس ستن فرضن برابر نامے اعمالس من عمل کرنا درج اور میانو عزیزو میانو بزرگو تھی کس
رس مزور چھ فرمان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور خوش اس گسا ماہ شعبان پت چون تی میون غم خار پیغمبر اخر زمان صلی اللہ علیہ وسلم فرمان اس پرت کا ساتھ چھ رحمت کی رحمت ہتا کی روایت اندر چھ یل انسان لاری پھرن چھ بسترس مز دیوان ون چھ آسانی اور یور بسترس مز کرانی اللہ تعالی چھ ملکن سوزان دیوان چھ ملکو تو چھ یہ کیا جی لاری پھرن دیوان اے پاک پردگاری عالمین یہ چھ امی موجب یہ چھ وطن موجب کرا فرماوان چھن کم چھ آسان لاری پھرن دین اللہ تعالی چھ آسان چھنیس دفترس مز نام اعمال تھیمت برابر یوتا چھ ون یلچ ون بستر چھ تھو تلا اللہ تعالی چھ جنت لباس عطا کرا یلچ ون نالین چھ لاگا باتھ روم گسن خاطر وضو کرن خاطر الحضور فرمو صلی اللہ علیہ وسلم فرمو امس انسانس کیا چھ کران اللہ تعالی چھ امس جنتی لباس کران عطا جنتی نالین کران عطا اور فرماون اہندس اکس اکس قدم بدل چھ اہندن دہن گنہن گسان مغفرت کوتا اہم کوتا چھ یہ ضروری کوتا چھ اکس انسانس خاطر اہمیت خامل ماہ رمضان یہ ات ماہ رمضانس متعلق فرمو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو امیک اکھ اکھ لمحہ چھ قیمتی کیاز قیمت قیمت زانن وول چھ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امیچ اہمیت زانن وول چھ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم توے اس حضور صلی اللہ علیہ وسلم بار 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 دعا کرن اے پاک پردگاری عالمین اللہم بارک لنا فی رجب و شعبان اش کر جی رجبس برکت اش کر جی شعبانس برکت او بلگنا رمضان اور مگر اس وات لج ماہ رمضانس تام کتیا انسان اس پرس ماہ رمضانس مز مگر یوس ماہ رمضانس مز چھ تم باقی کہین اور تمن آو تیتھے یوتھ تمو مثل ماہ رمضانس لول بور چونکہ میانو عزیزو میانو بزرگو یت لول برن وول چھ پان ذات پاک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم توے فرماوان حدیث مبارکس مز جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک جس انسان روز در چھ روزان اور روز تمہ آئی تھوان من من سام رمضان ایمان و احتساب غفر لہ ما تقدم من ذنبہ فرماون حضور صلی اللہ علیہ وسلم یم ایمان تہ احتساب سان روز دری تھو یعنی اصل پٹ نہ ونن اپوز نہ کرن خیانت نہ کرن بدگوئی نہ کرن غیبت نہ کرن کان باقی چیز یم سیتت کراہت آئین من روزن فرماوا من کان من سام رمضان ایمان و احتساب غفر لہ ما تقدم من ذنبہ فرماوا یم پتم گناہ آسنس تمن چھ خدا مد کریم مغفرت کران اور زن چھ آسان تیتھے زامت یوزن ماج عاشق ممز رامت اللہ اکبر یعنی یہ چھ امس فضیلت امس روزدری تھون وس ات ماہ رمضانس لول برن ولس تکیاز لول برن وول چھ ات پان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میانو سامعینو میانو ناظرینو سن گزارش تہ تو یہ کہ یت ماہ رمضانس اس ماہ رمضان اس پہ سائے فگن چھ انشاء اللہ عزوجل اس ماہ رمضان ان وول ات کرو قدر تیس پل تیزا کرو ات قدر تکیاز اس ات قدر کر تمس قدر کران ذات پاک حضرت اللہ جل شانو لاسٹ گزارش تہندس خدمت مز یہ پریت کنس یل انسان عمل چھ کران تمس پنن پنن معاوضہ یوان تت دن تمس پنن پنن اجر یوان دن تمس پریت کنی اگر زکات آس زکات کی درواز یی جنتس تراون اور یس انسان یس لول وول ماہ رمضانس لول بوگراون وول لول برن وول آس پت آس ماہ رمضانس مز اصل پٹھ روزدری تھاوا اصل پٹھ آس روز تھاوا یعنی یہ نہ کی کہ اللہ تعالی بچین روزدری آس ظاہرن آسان تہ بٲتنس مز آس خبر کتہ آسان ایمانن و احتسابن چھ ات شرط ایمانن و احتسابن یلی امہ آیہ روزدری تھے حضور فرمو صلی اللہ علیہ وسلم ہو انسانی ان امس روزدرس یہ بلاو کرن پگہ روز معاشرس مز اے ول جنتس جنت ژھانڈن والا ول ماہ رمضانس لول برن والا خدائی مے کیا کرن دوبن یتہ آس بابر ریال خدائی بابرین کیا گو یہ کیا دروازہ چھ ناو بابن گو دروازہ ریان گو ناو فرمان حضور صلی اللہ علیہ وسلم فرمائے یہ گو جنتک درواز چکرت ماہ رمضانس قدر چیک امی جنت کی درواز امی ماہ رمضان کی درواز جنتس تران سبحان اللہ یعنی یہ چھ شان
اور میانیو عزیز و میانیو بزرگو یت پور تو بوزان چھو کہ ماہ رمضان اس کوتا شان چھو تو بوز اد پٹ کہ ماہ رمضان استقبال کم آئے گش کرن یم آئے استقبال کران آو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم آئے استقبال کران صحابی کبار من المہاجرین والانصار رضوان اللہ تعالی علیہم اجمعین حضور فرمو صلی اللہ علیہ وسلم فرمو اگر امس مینس اکس امتیس پتہ لگی ماہ رمضان کوتا عظمت وول کوتا شان وول کوتا برکت وول کوتا رحمت وول اور کس مغفرت یت امس امتیس کر فرماون سہ کر تمنا یہ امتی اس تمنا کران کاش پور ورس آ یہ ماہ رمضان اور اس کیا گومت ونان نا حض یہ ماہ رمضان کپر مکلی اس اللہ تعالیٰ بچائن یہ حکایتن اندر آمت حکایت فرماون اخ یہود اس امس اس بچہ اخ لکٹ بچہ ہن اس امس فرماون یل روزدری اس واتان اس استقبال کران بڑ شان سان ات ماہ رمضانس اس کت پڑ اس مسلمان اسیت بے قدری کران ات ماہ رمضانس اس چھن تگان استقبال تہ کرن ات ماہ رمضانس اس چھن تگان یمس شان تہ زاننی یمس عظمت تہ زاننی مسلمان اسیت مگر یہ اس یہود ام کور امی آ استقبال فرماون امس دراو اک سات پنن معصوم بچہ دراو یہے دراو نیبر بازر کھین خاطر مگر مسلمان اس روز فرمان ام یہ بچہ رٹت ام کر امس تھف تمس گبرو ول بہ ون کت گھر فرمان گھر دس یوتہ مار لہو لہان کرن اور سہ گو بے ہوش گو فرمان یل یم دنیا یہ یہود دراو یہ نسرین دراو یم دنیا فرمان کم تان شخصن وچ خوابس اندر ام وقت علم وچ خوابس اندر ما فعل بکا یا یہودیا دمس اے یہودی ژے ست کس معاملہ کور خداوند کریم یم دنیا نیرن پتہ قبری مز کیا دلیل سپز ژے ست عرض کرن دون چھے خبر بوسس گنہے گار بوسس نابکار بوسس لٹیر بوسس ڈکیٹی کرن وول بوسس بد کردار سوس نہ کانہ تہ گناہ یس نہ مے شوٹھن اس کورمت مگر اکہ سبب بخش مے رب الکائناتن دنس کیا دنس یل مے آخری منزل وت یل مے آخری لمحات اس یت دنیاس مز اللہ تعالیٰ کور مے ایمان نصیب بہ پرنونس کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے یہودی کت وجہ پہ پڑنوک ث کلم ماہ رمضانس بے قدری کرن والو ماہ رمضانس استقبال نہ کرن والو وچھو یوس یہود یہود اسد چھ ات امی آئی کران اللہ اکبر استقبال یہود اسد بخوش امس اللہ تعالیٰ ایمان مگر ییلہ آج چھ وچھان دن دہاڑے چھ مین جوان سانہ نوش ماج بیٚنہِ بزرگ آسان کھیوان چوان یہ چھ نہ خیال آسان کہ خدا تہ خدا سند رسول صلی اللہ علیہ وسلم چھ اس وچھان فرماون مے کور اللہ تعالیٰ امہ سبب ایمان عطا تِکیٛازِ بہٕ اوسُس ماہِ رمضانَس اَتھ استقبال آسان کَران ماہِ رمضانَس اوس نہٕ دِن دہاڑے کھٮ۪وان تہٕ چٮ۪وان کینٛہہ یَتھ مُتعلِق واقعہ چھُ کہِ مےٚ لوے پنٛنِس بَچَس اَمہِ سبب مےٚ دوٚپمَس اگر مُسلمانَن ہِنٛدۍ دِل گژھن ناراض اگر نوٚمَن دِل دُکھَن یِہِنٛدۍ بَچہِ اگر ژےٚ وٕچھان آسنے کھٮ۪وان خبر نوٚم تہِ مہ ژھٹراوَن تَوَے لوے مےٚ یُس مےٚ سُہ بَچَس پنٛنِس مارٕ داڑ کوٚر لہو لہن کوٚر تَمے سبب بخشو مےٚ اللہ رب الکایناتَن لاسٹَس ایمان اللہ اکبر سبحان اللہ یہ شان ماہ رمضانچ یہ قدر کرن والن شان یہ لولہ والن شان یہ عظمت والن شان یمس یہ ماہ رمضان اتھ آو سی گو کامیاب تکیازی اللہ رب الکائنات فرمان من یس ہسا یہ روزدری تھاوان اس ہسا یہ روزدر فاقگی برداشت کران فرمان السلام علی و انا عز بہ فرمان اس ہسا یہ روزدری تھاون وول آسان یل یہ مزور ژھانڈنے یوان امس چھس بہ مزور پانے دیوان بین روایتن من اہز مزور چھس بہ پانے اللہ اکبر یم کائنات آس بنومس یم کائنات آس سجومس یم تمام خلقت آس بنومس یہ خداوند کریم فرمان بہ چھس خالی روزدر سندی خاطر تکیاز یہ روزدر چھ تمہ آئی روزدری تھاوان امس چھنہ آسان کہین تہ گواہ یہ ہیکیا کنی زن کھیت چیت یہ ہیکیا تریش دام چیت امس چھ آسان ٲس پھلت درامت امس چھ آسان تریش سۭتۍ پھیاں پھیاں کران یہ چھ آسان بش سۭتۍ پھیاں پھیاں کران گرم تپش چھ آسان واریاہ یہ ہیکیا کن تہ جایہ کھیت چیت مگر اللہ اکبر خدا چھس آسان وچھان دپان اگر کھیمہ خدا چھم وچھان خدا مہ گژھم ناراض امس سبب چھ خدا فرماوان اے میانہِ بندٕ ژےٚ کوٚرُتھ میانہِ خٲطرٕ یوٗتاہ برداش ژےٚ کوٚرُتھ میانہِ خٲطرٕ یوٗتاہ صبر تہٕ تحمُل اور اللہ تعالیٰ ہن دِژٕے ژےٚ یِژھ مزوٗرۍ سٲرٕے
دنیا چھوانا میں دی جنت مگر تو نے جنت والے کو پا لیا ہے چاہ سب بنو یہ جنت چھو بنو مجھ سے میلی ہو یا سوئی اور میانیو جوانو میانیو بزرگو وچھو یہ چھو محرم رمضانس لول کرن والن استقبال کرن والن یا ات خدمت کرن والن لول والن اور میں پیون حدیث مبارک یاد حضور فرمو صلی اللہ علیہ وسلم فرمو یم اخ روز در افطار کرنو اللہ اکبر یہ امس روز درس روز تھوت بچ ہتس پھاک ہتس برداشت کرنس صبر کرنس اجر مزور چھ ملان تیوتا یی امس روز دارس افطار کرن والس اجر تو ثواب عطا کرن اللہ اکبر یہ گو تم سند حال اس افطار چھ کرناواں اس ون دہس پھاکے آسان امس کچا شان اس اللہ تعالیٰ عطا کرمس میانو جوانو عرض آو کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس نا چھ گھر آسان اویلیبل اس نا چھ آسان گھر تریش دام تریش دام ست کیا تو نہ نہ تہ خبر یوتا ہمس مزور چھ یوان دین تیچا یی تہ مزور برابر دین ٹاٹ نبی صلی اللہ علیہ وسلم یہ حض ون یڑ برت کھانا کم ماہ رمضانس مز پھاکوت بچوت روزدر حضور فرمو صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ چھس تمام گنہن مغفرت کران اللہ تعالیٰ منگو پاک پردگار عالمین اس دی ماہ رمضانس مز روزدر روزنک توفیق ماہ رمضانس دی استقبال کرنک توفیق اور ات دی لول برنک توفیق میانو عزیزو میانو بزرگو یہ چار دن کی چاندنی ہے پھر اندھیری رات ہے چل جائے گی یہ جوانی سوچنے کی بات ہے آج چیچے جوان جوانی خدا مدی کریم عطا کرمس اے میانو ماجو میانو بینو سانو نشو کوریو اللہ تعالیٰ چھ اس ونکس جوانی عطا کرمس کیا پتا بے وری آسوا کے نہ آسو اس لیے آج ہم یہ تہیہ کریں گے کہ ماہ رمضان ان برونہ برونہ کرو اس انشاء اللہ ماہ رمضانس استقبال ماہ رمضانس روزو اس انشاء اللہ استقبالس امہ آئی یمہ آئی استقبال اس کران پان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ مواسات رت یہ ہمدردی ہند رت یہ صبرک رت اور یہ تبشی ہند رت یت مجھ پیوان برداشت کرن یت مجھ پیوان ژالن اور امچ مزور دون وول ذات پاکی حضرت اللہ اللہ تعالیٰ دین اس ات ماہ رمضانس لول برنک توفیق ات دین قدر کرنک توفیق پاک پردگاری عالمین ماہ رمضانس دی لول برنک توفیق ات سی اس رت ورتانک توفیق اس دی ماہ رمضانس استقبال کرنک توفیق یت پٹ استقبال کرانو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے پاک پردگاری عالمین اس تہ تمہ آئہ خوش خرم سان ات استقبال کرنک توفیق پاک پردگاری عالمین یم بیمار تمن بخش شفا اعلیٰ یم دل تمن بخش دوا اندرمن دادن اندری دوا نبرمن مرضن بخشک نبری شفا اعلیٰ یمس یہ حاجت تمس کر روا اعلیٰ سن حاجت تہ کرز روا بوزن والن سامعین ناظرین حاضرین ہند حاجت کرز روا یا اعلیٰ دل دن دادن دوا یمس یہ حاجت تمس کرز روا وصلی اللہ علی سیدنا محمد وعلی آلہ وصحابہ اجمعین.